رسول الله وسلم عليك يا سلم عليك يا حبيب الله. رات پوے تے بے دردا نیندر پیاری آوے ہاتھ بلند کر سکتا ہے نبی پاک کے لیے چار عمرے کے ٹکٹ ہیں چار یاروں کے صدقے جو پانچوں کا نوکر بیٹھا ہے دائیں ہاتھ پورا اٹھائے پورا جڑا کمزور ہے انہوں سوال نہیں کر رہا جڑا حضور دے ذکر چ فریش بیٹھا ہے تو جا ہاتھ وہ اٹھائے جڑا صحابہ دا نوکر ہے ایک دفعہ
اپنے ہتھاں نو ہاتھ نہیں جڑا اپنے ہتھاں نو نبی دے چھڈے بنا کے لہرائے مولا ساری عمر اور ہاتھ دنیا دار دا محتاج نہ ہوئے تے جڑا ایک منٹ لئی بلند رکھے بس میں ایک دو دفعہ کہنا ہے زیادہ نہیں ہاتھ اٹھا کے نبی پاک نو عرضی پیش کرو زیادہ جڑا ہاتھ لہرائے او دا ہی عمرے دا ٹکٹ نکل آئے ہاتھ لہرا کے کہنا ہے آقا
اسے آس کے میں محفل سجا اپنی مرضی نہ ذرا کہو سبحان اللہ سبحان اللہ سلامتی والی زندگی عطا فرمائے الحمدللہ دنیا نعت دے وچ نعت کو فروغ دینے والی ایک ایسی ہستی الحاج نواز گوندل صاحب آپ سٹیج کی زینت بنے ہیں بھائی حمزہ نعیم قادری صاحب آپ آئے ہیں بھائی نعمان صاحب اور ہمارے راستے میں محفل سجا کدی تے سرکار آنے اسے ہمارے محسن بھائی جو سب کے لیے محسن ہے محسن گوندل صاحب آپ بھی اسٹیج کی زینت بنے خوش آمدید کہتا ہوں اللہ پاک آپ سب بھائیوں کو محبت والی پیار والی عزت والی زندگی نصیب فرمائے کدی غازی کدی شاہ پاک زہرا دے حسن حسین دا ایتے سونے سونے واس دے مہبان آواس دے مہبان کدی تے سرکار سونے سونے واس دے مہبان آواس دے مہبان کدی تے سرکار امام حسن دے نام تے گایا ہاتھ اٹھاؤ ذرا سجا ہاتھ اٹھاؤ نہ دوسرے دوسرا ہاتھ امام حسین والا جیڑا پنجاں نال نوکر ہے بارہ نال نوکر ہے ہاتھ اٹھا کے گئے پاک سہارا دے حسن حسین سرکار
شاعر مشورہ دیندا ہے سیداں دی بارگاہ وچ بیٹھی ہو تو منگ حسنے دا سد سد تو منگ